إنه دعينا سلطان كني إلى هاي راليها كن نقضيها سلطان برا حج حسين إنه جنة الفردوس على كورابيان إلى هو قبرينا مرك الله بعدنا إنه ندي رجال إنه أو بربر تشوكسنا أو سود وينه بلوين تجر حج سيا مانتا خري مشرفات كما مستي أحمد سلطان برا حج حسين oo dhawaan lagu caleemay magaalada Hargeysa xafladan oo ka qabsoontay hotel hayaat ee magaalada Hargeysa waxa ka soo qayb galay badiba madax dhaqameedka kala duwan ee Soomaaliland iyo qaar ka mid ah siyaasiinta dalka iyagoo dhamaantood arrimahaasi ka hadlaya ayaa waxa yiraahdeen inaynu u duceyno suldaankeeni ilaahay raaliha ka noqday suldaan barax xuseen in uu jannatul firdaws la ala ka waraabiyo ilaahay uga bariyeena marka labaadna inaynu dhiri gelino oo berber joogsano oo soo dhaweyno Sultan Ahmed Sultan Barax Hussein Arale oo inuu sidana u muujino shaqada cusub iyo xilka cusub iyo hawsha culus ee ku soo fakatay dushiisa timi in Ilaahay u fududeeyo Ilaahay Raxmaankii inuu fududeeyo Sultan waanu ku soo dhaweynayna waanu ku berber taaganahay waa ku garab taaganahay waanu kula soconaa aad iyo aadna waanu kugu duceynaa xilka inuu Ilaahay ku waastiro inta waa ducadii inta labaad de maanta waa kulan weyn waa ducada iyo isbarbartaaga labada ujeeddo isugu jirta ee midna aynu Ilaahay ugu baryeyno inuu naxariistiisa ka waraabiyo ballaaran midna aynu ugu duceynayno in Ilaahay xilka ku waastiro labadaba maanta waa ujeeddada inuu isugu nimi waa dhaqankeena suuban ee islaamnimo ee dhaqanka wanaagsana inaynu sidaa yeelo hadal badan looga baahna anigu waxaan ku soo gabagabeynayaa suldaan ilaahay cimrigaaga ha raajiyo hawsha allah ku fududeeyo dalkeena allah ha barwaaqeeyo hay'adina siiyay mahadda kale waxaan u mahadcelinayaa oo si kalgacal iyo maxamed ah ugu mahadcelinayaa قد شرفت أي عشرة دا تلك في دي أنت إنك سوى قريب قشي ماموس كده وها سودان كا سودان أحمد سودان مرة المحاية هي دي كسوى قريب قشي سوى تشيك تي هل كان ما أنت فرد دا قريم هي المحاية هي دي اللبين تي سومالي لانا إذن كان آدي يا أدبال دي كم هاد علينا يا وحان ما هاد قارة وعلينا يا يدعو وهذه مقرنة إسرائيلية ضرر محايدة وقول علينا يا أغنى دعينا يا بيش عرب قودهان قارهان وحوي سودان كعصوبة ما أنت محايدة سودان بره محانا سودان أحمد سودان بره مخوها هل كان ما أنت محموس كان لو سميه وهرنا عيدعه هذه أدبان يقلب فرن يا محايدة ملقي يا محموس بان يكسر دوين يا suudaanka gaar ahaan ugu soo dhaweynaya intaa waxaan ku daraya suudaankii laga dhintay ilaahay uu naxariisto waa laga waramay taariikhdiisa iyo sidoo haaba ilaahay waxaanu ka baryayna ilaahay naxariisto jannada ka waraabiyo laakiin runtu waxay tahay waxa weeye xaalad weyn bayn weyn oo aad u weyn baa ayaa maxayday aynu xayday marxaladeedii aan imika taagano inoo albaabkeedii inoo furmay talab badan iyo miisaan badan iyo arrin badan bay u baahan tahay marka intaana intaas umaan ka oranaya maanta intaa waxba ka oran maayo waxaanan ku soo dhaweynayaa mikrofoonka suldaanka inuu dee cashunay maamuusna gogosha fadhiya ayaynu ku soo dhaweynayaa soo dhawow suldaan suldaan soo dhawow baarakallaah fiik todoba sanay waxa weeye maanta saldarada aan hayo ee cumaamada aba looga taag waayay iska dhaaf cid kale oo todoba sano habeen iyo maalin waxaan soo tagnay isagoo weerar nigu soo qaadaya wariyaareen laakiinse wax yeel buu islahay wax weyn buu itaray baa ayaa fahamsanay because maanta anigoo suldaankii labaad ee reer Sheikh Isxaaqa anigoo suldaankii labaad ee reer Soomaaliland caafimaadan ka sii qaaday iyo laba kacleyn ay saldaradu ka qaaday mooyaane habeen saxar ma gaarsiin mana gaarsiin karto dhagax waliba meesha alla dhigu yaallaa ma cawarayno haddii mar caafimaadkii ilaana hayno insha allahu bismillahi kariim waxaan ku soo gabagabeynaya kaga faa'iidaysanaya maanta
ما دام المدن لغنيت هاي وحن هم باليهود ريا قدي قدن يدعو او قدوم يهوي هاي موسى عرس عبقر حاجي موسى ضرب او دل كان تاريخ وين كله او فع وين كله قدي قدن يدعو وحي دولة ذو قبل شريبة او قبتين ساحب تقدر يبرد شيح لما ديقى مدعيسة موسى والمان تفرفرين بالله الله دمعي برنامج كود وكاد دوناي شلو وحان اييدي او قدومي وان كي دنيا الدعو اي اه ديقى اي ان ان باشو شري كرين الا اي تدور شدن رافا يسوى قدومي عيسى موسى اذي كور ربي مايو صومالي لوي تغانا لك دغوني ما هو ولا تجا السياسة هم فشل ولا تجا لفلقة عاصي مايو إذا ولا لفلقة عاصي ما جسيال عيسى موسى وان كفانا عيسى موسى وهذا لقى ويني عيسى موسى وهذا مشاهد عيسى موسى وهذا فعل بدن وهذا كرتيب بدن شو ما لنا بسحب ليه وانا بيش شيء ده بيلا هبرول ثيرا كل ناتي كبيدي وحوقة كبيرة حوقة شو ما لنا من دم عيسى موسى ومن دم دينا قوش عيسى موسى وقوشين كيرو أو شوما بالله عيسى موسى حكومة عصر شوكتو أو يعني دي كسي قل قلتي قل بيت كواحنو راهنا دي بيقى مركا لقورعو لكتي سالة سكيلة ليا هاو شوابين إن شاء الله بسم الله كريم وحكو سور دوين ليا إتاسي قلتي ورياني إتاسي ليا قرر الله هذا ووح مقدس ومسيري مكان ليا سبع عصفة سبع على مدر بأيمان إن شاء الله مقعا قد إذا قد باشك الحاتيس وحن يكسر وين إنا دمانتين مرت شرفتا قيمها بضن دمانك قوبان الزمان الآن مانتا يكسر وين إنا سلطان أحمد سلطان بره حاج حسين سود واد دمان تی، یعنی که کس سلام آیه و خوری، سرادین تگود، سیاسین تا، مشاهدین تا، اقاشا، دمان، هل دور که یوگاسیه ده، بقره ده، یه دمان هل دور که، یه حاجقات که هر کفدیا. يا أهل بيتي سومالي لان يا ما تكسر حقيقة شيء السومدة تنا نوف للني سلطان أحمد سلطان بريحة حسين لما وايد كم حد لقينا سلطان أحمد نا كرسي يا إمام مد أبي صارنا يا هالكتاني يا هاي نا يوكل الصحن عين وشو المعلومات كويس كيس كويس كاي تهاي أنت عقون عنو لا يا هاي يا أنت عن كجرام أيوه، إن عن إيه يرضى كوشر أيوه. قال هذا مرتدى نوم مرتقى عدي، الرئيس ومالي لأن هل كان السبوق كان تينا ما حد نقع وين جم ديه. أرين كي أنا بدك الله أرين نخسيا أيوها، شلي الله باتس سنوات أرين دح سعودي سومالي له، أيام أنا يا سلطان بره بدك الله، سعد بان كدمي، سلطان بره إني كه قيمها بدن. أهولا عين كاسة قبته بكم إذا رجى سرادين ثا بكم إذا أروم بركاه ولي بوان يرا لكن إستجا أيه هوش بدك كذا قبته وسلطان أحمد نوح لا يا حي إلى هاي هكو بركة يو أو سلطان كي كدرعي قيمة بدنا مذكر كها إفريد كها كل نن أبيه ما قال لكن دلنا ميلاد كشبه هذا ورالكي وعلينا هاي إلهي سبحانه وتعالى خيري ولاني تبا الله إنه وقت ميو دعاء ما بصه كوبيا وعلينا الحمد لله الثناء لله صلاة والسلام لله على رسول الله صلى الله عليه وسلم اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك ومن ضاعتك ما تغلقنا بها جنتك ومن اليقين ما تهون به علينا من سائر الدنيا اللهم متعنا بأسماعنا وأبصارنا وقوتنا ما حييتنا واجعله وارثا منا واجعله سارنا على من ظلمنا فصلنا على من عادانا ولا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا على مسار يتعصب المستوى نادى سلطان بررا ده دیمشه دیسی وحبا کمی سو بری کن وری تعصیدی با تاگر و کوچی با ملا الله ملا عین تعصیدی با الله ملا عین مرکا سودان بخیر و آورد عین النا و آیوگ نهای وحی آهای سو شیعی میم
سمعت أن تبعت بين هذا وقف كمر كود أنتو أيه شيخ شيخانو وأنا أجي سيما وقف كمر كود أنتو نوري هاي أيه وح وجد يوح وقربا ما كاو حويان لقيبيا ل شيخا سلطان بره الله هون حريستو تبيجي سهر دافو تندي في توسنا إلى يقع السومو سلطان أحمد نواسود ويننا dad ka wajiyada waxa loogu tuuraa naarta waxay arabka ku goostaan sida aawadeed waxa naftayda iyo nafihiinaba faraya waqti adag oo ayaynu ku jirnaaye inaynu ummada maslaxadeeda ka talino aad iyo aad u mahadsantiin oo sax galay ka jawaabaysaa ma hadu arab ku dhufan kari maayo waa garanaysaa soo ka jawaabaya garanaysaa hadaw garatay walaal taasan leeyahay walaal garaxsin waxa leeyahay walaal أنت ما كانوا يدحمون إنه هذه الشارع حيالها قارت سيكر حيا حويا قبل كه هود باكر دي مرينا روح على قبل خاصة ذيك دالع ولما خاصة رفيا شيء والله قرعة سراء ما يوا إلى قلوي إلى هاي كهاد هو سدي أبها يا إلى هاي سدي أبها يا ودديس وأنا أكسني إسلام كله بيسوق متك ودد خوش شغينا يعني هنا ده مش بس ده وحوي ونصور ويننا وانا ولا شقيننا قلبه سنستاجنا هدي إلى هاي إذا كذبوا أولاد المرتصور كسميسينا آدي آد يوم هتين آدي آد أيوم هتين يو دعاء لدعاء يو هي إماتن كا وحبضن بضن بضن أودت كمجرن إسرائيل ده وإسوع يهاي بين مجرن إسرائيل سفر إسحاق سلطان أحمد سلطان بره أو سلطان كبدلي سلطان بره أنا وحن هل كان سيدي الغش جاي ورجينيا إلى هاي حلكة علوس دقن يا سيدي وسواه إن الله ومد الرئيس وما اللامبا إن إلى هاي وفضيه أو سيدي هل كان الغش جاي بده ثلاثة نبض صدق إن قلنا أي نقرب جوكسنا مناسبة دورتو مناسبة دقن مرسى الدين ده هذا الكل هيجو احترامي وحدوني هالكن فرين قابن إن عن إذا لو ذاكو فرين هالكن أقدر يا حوي ذلك إنه يمكوح وديار جروب يا دور شوي دور شوي يكون هذه الجير وحنف بدي دور شد إنه واحد قد دوين تاي ودور شد دوني دو أي آد إن ده هو هايس أو هذا الله بدن يدري إنه بدن أي كوج ده ميهين أنا قوي بدن باني ده كم غرا ذلك إلى طبعاً سنوات بان كم غرا وحن أصلاً نقدر هالكلام يمدوا جرمت ذلك أرميه سي دور شوين كيسة يصير هو نعكسنا كربا وحلاقي كرا إن أن كغيب كرا وأن ترى ذي كيسج هالكلام مركا مرد يالك سلادين تي ذلك رك بدن محترم قروين تي حق السياسة ده يرقم كبا هالكلام أيه وده جوعان waxaan soo jeedinayaa in arrinkan loo wada guntado oo sidii aan stalado aan inaga habaabin in laga wada shaqeeyo oo isbeddel wanaagsan oo dalka iyo dadkaba u wanaagsan adduunka ay ku tirsanahay iyo magacaynu ku lahayna ilaalin kara in laga wada shaqeeyo maxamed abdullahi umar waxaan ku raasanahay hanafta doorashada aynu yareyno hadalka aynu yareyno doorashadii waa lagu daadagay waana la dul taagan yahay waynu galeynaa إن شاء الله كيلة هيو قريبانا إيمانية أيرو دادالنو كما عايز قبصرنو إسكايلة لنو حنفوردن أيرو كوكال لنو كوكال باي سيسانا دور شحرة حلالة أو ون مان ون فوتة إن شاء الله بإذن الله كريم ما شاء الله سودو هذا لجانكات شركة التلسوم محمل وحي كود ديارسي أديق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكالا قوالهين وغوشي وإشا بلكتيدا انتو سو قدلانايو هذا البقم هاقر اللي ايكو استعمال سوشيال ميديا كنا داوا ورركا عيارها ايو اونلين جيميسكا هادبا محمل سو قشو قرقاقا حفيسكاقا ايو قوبتا دشقو فضلا نقلسو حريد نمبركا قابن 121 هاو كان الهي اباها ونحارستو امين الله الهي كانوا قاسرين سو دعية امين انتا سوا دعو ليش اقر حاجس يارب مركا نقطو wax badan ba ka dhaxeeya dal iyo daaq ba ka dhaxeeya ilaa ciil kale ma hoolin la yiraa ilaa hargeysaynta ka dhaxle waa walaalayaan beesha tawla tala sida markay tahay dal iyo daaq iyo dad baan ka dhaxeeya
تاسرو واحد شروي وحويا إلى هاي وطن خير وبركيو وحدتنا الله ولا حريستو وحبكنا الله الشافيو آمين تذكروا الدعاء لنا آمين إلى هاي ذكرنا بتقليو أيان وهاي سنة بتقليها نقصي والله آمين إلى هاي دورشة صوص عطان بتقليها نقول الله آمين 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 سأسير إلى هاي كبر يلا هذا الكلام حنكو صورنا يا السلام عليكم ورحمة الله وبركاته بلا أحمد هيري سي بي تي في هرقيزة ما شاء الله سودو هذا لجانكات شركة التلسوم محمل وحي الكود دياريسي أذيق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكالا قوالا هين وغوشي وإشا بليك تيدا انتو سوق لنايو هذا البقم هقر اللي إيكو استعمال سوشيال ميديا كنا داوو ورركا عيارها إيو أونلين جيميسكا هدبا محمل سوق الشقرقاقا حفيسكاقا إيو قوبتا هذا الشقو فضلا نقل السوحيدي نمبر كقابن 121